Last time, if you remember, we started talking about media translation in general. We presented the syllabus of the course. We talked about the mark distribution. And we give a general overview about the aim of the course and what is expected from the students to achieve at the end of the course. Today, inshallah, we will also, if you remember last time, we talked about some important expressions, in English and in Arabic. These expressions are usually used in media, so you have to be aware of them. The names of the titles, for example, of some famous people at the UAE, in the UAE here, for example, the Sheikh, for example, the president of the country, and so on. And some names of the organizations, ministries, and so on. Today, inshallah, we will talk about media translation or about media. And we should know something about the types of media and what are the text, the media text types, and so on. Let's start with this definition. What is mass communication? Now, we have a department here at the university. It's called mass communication. وسائل الاتصال مشيك وسائل الاتصال أو الصحافة والإعلام. So when we talk about journalism, we talk about mass communication. Mass communication is the industrialized production and multiple distribution of messages through technological devices. Is the industrialized. Nowadays, we have news agencies, we have TV channels, we have newspapers, we have magazines, we have so many media companies nowadays, whether they broadcast from different countries. And in each country, we may have more than one media companies. In Dubai, we have the media city, right? We have the media city, Al-Madina Al-I'lamiya, where there are so many TV channels are broadcasted from this city, such as Al-Arabiya and so on. Yeah, so mass communication, when we talk about mass communication, we talk about industrialized production. And these companies, we are going, inshallah, to talk about the types of these companies. We have public, we have companies, we have private companies. So we have, when we talk about public companies, we talk about public media. These companies are owned by the government. And when we talk about private sector or private media companies, these media companies are owned and controlled by the private sector, by certain, you know, party, by certain people, group of people, and so on. Now, another important issue in this definition is the messages, distribution of messages. So what is the aim of mass media, of mass communication? What is the aim of mass communication or mass media? Is to transfer messages. So the most important thing is to transfer or the distribution of messages. Messages could be what? Could be news. Could be point of views. Could be debates. Could be advertisements. We are going, inshallah, to talk about the types of media texts nowadays. Could be advertisements, right? Could be point of views, could be series, could be, it has different forms and different shapes. We are going, inshallah, to talk about them, opinions, attitudes, ideologies. These are, you know, the messages that are distributed by a certain mass media
outlets or mass media company or TV company, newspaper, and so on. And you know, in the past, we had only the television and the radio. But nowadays we have television, radio, we have the internet, we have Twitter nowadays, right? So we have so many types of technologies that helped the industry of media to be spread or distributed to a wide number of people. Now, what happened in the USA can be directly known by everyone in the world just by 1 second. Writing on Twitter, writing the news on Twitter, directly it will be distributed to the whole world. And now, in the past, for example, it was so difficult to know what happened in a certain country. But nowadays, because of media, because of the internet, it's easy for all of us to know what's going on in the world around us. Mass media are the technological instruments. Now we have the mass communication. We said that the mass communication is the industrialized production and multiple distribution of messages. How to distribute these messages? You should use mass media. The mass media are the technological instruments. For example, newsprint, televisions, radios, Twitters nowadays, Facebook, right? Through which mass communication takes place. So we have the production of the message. Now you have the industry of messages or the production of messages. Now the next step is how to distribute this message by mass media, by the technological instruments that we have. Let's take the advertisement, for example. If you'd like to make an advertisement for a product for the hair, for example, or for cosmetics, or for clothes, anything. Now, you should go to experts in advertisements. They will design the advertisement for you. You know, they will produce it and prepare it. And then after that, they will tell you, okay, it's ready. Now, the next step is to send it to a newspaper, to Facebook, to YouTube, to a TV, to a mass media in order to distribute your product, all right? Now, mass media outlets are companies that send out messages via mass media. Magazines, televisions are mass media. For example, Time magazine, The Gulf magazine, Al-Ittihad magazine, and in Jordan, for example, we have Ar-Ra'i, Ad-Dustur, Al-Ghad. In Syria, you have Tishreen, Thawra, ila akhirih. These are the newspapers, the TVs, and so on. The TV stations in general, Al-Arabiya, Al-Jazeera, Abu Dhabi, Dubai, etc. So many TV stations nowadays. Now, the media companies are usually in business to make money from the materials they produce and distribute. Yeah, they make money. Media company, they make money. Yani they are not having, wallahi, a TV station or a newspaper without having money. It's impossible, wallahi, to have a media, such as, wallahi, a TV station or a magazine or whatsoever. You have so many employees. You have to pay salaries for them, benefits, and so on. And at the end of the day, if you don't generate money, it's impossible to go through, Sheikh, to go forward. It will be impossible for you as a company. So yeah, the aim of the media companies is to generate money, right? But look, I'm going, inshallah, to talk about two types of media companies. We have the private and the public. Public here, this one is controlled by the government and sponsored and supported by the government, right? So they do not focus on the
benefit. But in the private sector, they focus on the benefits and on money, on generating benefits in general. اللي بتكون شركة ربحية. Media companies are usually in business because of this focus on making money. Media professionals view the programs, articles, films they create at least partly as commodities, as goods in a real marketplace. Okay? And their aim is to attract as many audiences as possible. Because the more audiences they have, and nowadays it's counted by, they can count how many viewers do they have on their websites. For example, you will see a calculator. And wallahi, you are the visitor number, blah, blah, blah. So yeah, by using these calculators or these numbers, they will broadcast it and tell the people, look, tell the world, oh, look, we have 1 million viewers, 2 million, 6 million, 100 million, and so on. That means we are so successful, and this will be a kind of, you know, attracting other companies who have some production and they'd like to present or to distribute their or to make advertisements for their productions by using these medias. Now, if we look at the message in the media, at the message here, we have the news tonight, all right? We have the source, a media organization, creates a message in words and or images, often working with other organizations in its industry. We have news agencies. We have WAM, محطات الأنباء العالمية, Associated Press, WAM, right? Bitra in Jordan, مثلا, إلى آخره. Often working with organizations in its industry, it encodes the image for transmission, that is distribution, through a medium. Let's say that in this case, the organization is a TV network, news division, the message is a news report, and the media are both television and a website. So nowadays, every TV stations has its own website. What has been broadcasted on the TV station, it will be broadcasted or published on their own websites. Number two, this message, the electronic impulses travel from ground transmitters owned by the network to satellites, media channels leased by it, and from there to TV stations, mass media outlets around the country and the world. The stations in turn send the impulses to other transmitters that broadcast them through the air, another media channel, to millions of televisions. After the TV transmission, a version of the report is placed on the TV network website through high-speed cable lines. Then the receivers are millions of people who receive the electronic impulses on their TV sets, more media. The TV sets decode the impulses back into video and commentary, which the viewers themselves decode as messages. Number four, in many cases, there is no response from viewers, no feedback. In this example, though, assume that several thousand of these viewers later go to the TV network's website to find out more about the report and participate in a poll. They are involved in feedback to the station on a delayed basis. Number five, the responding individuals are now sources in mediated communication with an organization. Their individual messages are transmitted across phone and cable lines to reach the TV network's website. Network, finally, employees, not those directly involved with the original news report or website discussions, receive the messages and send summaries
of them to the news and marketing staff as to website designers. The marketing staff uses this indirect feedback to convince advertisers of the involvement of viewers inside. Web designers use some of the comment to alter the site's look, encouraged by responses to the web activity and by telephone servers that reveal general audience interest in the topic. Executives in the news organization decide to air more stories on the topic and expand their website discussions about it. In this way, the feedback influences the network's mass communication activities. This is the way how mass media's or mass communication or mass media media organizations are working. You know, they are working in this way. They design the message, then they send it, then they will look for the feedback. The feedback could be delayed somehow. Then they will started, you know, reading the feedbacks, and they will start, you know, giving or concluding or summarizing or having information about how many viewers do we have. How many viewers do we have? So this will affect the fame or the reputation of the TV station or the media organization. As wallahi, we are so popular. Look, we have so many feedbacks from 1 million people, 2 million, 3 million around the world. This will be sent to the to those who have some productions and they'd like to advertise for these productions using this kind of this organization. Now, what are the media types? What are the media types do we have nowadays? We have the print media. We have the news agencies. News agency, this is the source of information, such as Petra in Jordan, WAM in the UAE, Associated Press in France, BBC, CNN, CBC, etc. These are news agency, right? Wakalat al-Anba. Wakalat al-Anba. Now we have print media, such as the newspapers, magazines, etc. اللي هي المطبوعة. وسائل الإعلام المطبوعة. We have broadcast media. اللي هي وسائل الإعلام المرئية. المرئية وغير المرئية. This includes TV and radio. TV, radio. We have the internet. The internet. We have the official website of the magazine or of the newspaper. Now, every magazine, every newspaper in the world must have a website. If you'd like to view the website of any journal, of any newspaper, you can go directly to Google and write the name of the journal, and you can view this journal, read the news, and so on. Any journal in the world, the Washington Post, for example, the Telegraph, the Times in London, and so on. And the outdoor nowadays, we have the outdoor media. Outdoor media, guys, we have, in the street, we have billboards. You will see a lot of advertisements for Noons, for Noon. Well, it's a very general website, Sheikh. They always have, you know, some advertisements in the streets for so many companies, so many products, right? So we call this kind of media here outdoors. Types of media text. What are the types of media texts we have? And we are going, inshallah, to deal with them in Mashiatullah. We have a news report. You know, the news reports. Every TV channel should have a news, ideally news report, maybe
On each hour, they will have, they will update their news reports. They will have, you know, news report at 6, then at 7, at 8, at 9, إلى آخره. Column, كتاب الأعمدة, right? And every newspaper, you will find, you know, the column, كتاب الأعمدة هذولي. كل واحد له عمود بيكتب فيه. Whether it is in politics, in economy, social issues, sport issues, and issues, religious issues, educational issues, and so on. الإديتوريالز اللي هي افتتاحيات الصحف الافتتاحية اللي بتشوفوها بالصحافة بتلاقيك رأينا أو رأي الدستور رأي البيان رأي الخليج شيء اللي هو هذا بسموه الإديتوريال الإديتوريال هو رأي المحرر رأي المحرر اللي هو رئيس التحرير في المجلة في عندك opinion وإديتوريال opinion editorial opinion اللي هي آراء وبرضو كمان تعليق المحرر عليها بكون في scrolling news بتشوفوه على التلفزيون اللي هي كل ساعة بطلع الشريط هذا في subtitles voice overs بتشوفوا الترجمة فيها consecutive simultaneous أحيانا simultaneous interpretation أنه بايدن راح اليوم يتنصب كرئيس مثلا حتشوفوا أنه هو يلقي خطاب حتشوف القنوات انه حيكون في عنده subtitles او voice over voice over اللي هو ترجمة بتضغي على الصوت الاصل subtitles لا بكون بكتب الترجمة مباشرة على الشاشة بنسمع احنا صوت المصدر وبتكون الترجمة موجودة على الشاشة زي الافلام تشوف الموفيز نفس الموفيز الvoice overs لا بتلاقي انه صوت المترجم بيطغي على الصوت الاصلي في TV scripts في الكوتس في الساوند بايت في الراديو scripts وفي الكابشن هذه أنواع الميديا تيست لكن إحنا يعني راح نتعامل مع غالبية هذه في كوتيشنز مثلا قال تصريح لرئيس معين تصريح اليوم حتشوفوا بايدن مثلا بارح صرح أنه راح يعطي الإذن بالسماح للدول اللي مواطني الدول الإسلامية اللي حرمهم ترامب من الدخول الولايات المتحدة امبارح مثلا قال لا انه راح يدخلوا مسموح لهم بالدخول وهكذا لاحظ انه هذا كابشن على طول احنا او كوت على طول احنا بنعطيه ترجمه variety of news discourse اللي عندي نيوز بيبرز هذه يعني الموست خلينا نقول popular in newspapers we have national قد تكون محليه we have international دوليه business في عندنا newspapers خاصة في البزنس يعني صحيفة المال والأعمال بتلاقي هذه في sports حتى يعني within the same newspaper we have national news we have international news we have business news لو أفتح على الجلف نيوز بس أورجيكو هذه النقطة هذا الجلف نيوز مثلا هلا بعمل share give me just a second please خليني بس أوريكو شو اللي بقصد فيه أنا طلع هنا مثلا هذه صحيفة الخليج تمام صحيفة الخليج طلع هنا في عندك أخبار الدار أخبار من الإمارات كلها يعني هاي أخبار من دولة الإمارات العربية المتحدة أخبار لها علاقة بالصحة في التربية والتعليم منبر القراء تحقيقات حوارات حوادث قضايا إلى آخره لاحظوا هنا السياسة politics بدك الخليج العربي العرب لاحظوا local regional international local regional international لو رحت على الخليج العربي مثلا شوف حيعطيك أخبار متعلقة في الخليج العربي مثلا عندك الاقتصاد مال وأعمال أسواق محلية أسواق عالمية آراء تحليلات سياحة إلى آخره راح يعطيك رياضة راح يعطيك ثقافة راح يعطيك منوعات راح يعطيك رأي رأي اللي هو اللي هي الكولم هذه الأعمدة كتاب الأعمدة مثلا شوف هاي الإديتوريال
طلعوا هاي اللي حكينا عنها احنا الايديتوريال، تمام، افتتاحية الخليج. افتتاحية الخليج، هذا this is what do mean by the editorial. هذه الايديتوريال او هاي الافتتاحية هذه تعبر عن وجهة نظر الصحيفة، وجهة نظر المحرر المسؤول فيها. لاحظوا هنا كورونا والاستدامة، لاحظوا هاي المقالات، هاي المقالات اللي موجودة، تمام. هذا بس انه يعني لمحة بسيطة انه عن الصحيفة شو بكون فيها. وإذا بتلاحظوا طلعوا هنا في عندي الادفرتايزمنتس، شايفين هذه ادفرتايزمنتس، لاحظ الادفرتايزمنتس هنا بيعطيك الترجمة، كونها احنا مثلا نسخة عربية هذه معطيني الترجمة بالعربي. انا متأكد لو نروح الان على النسخة الانجليزية من الجلف نيوز راح نلاقي ايش، انه كل شيء بالانجليزي. هنا الاعلانات بتلاقيها في الانجليزي، تلفزيون اول في العالم بالذكاء الادراكي. لو تروح على النسخة الإنجليزية بتلاقيها في الإنجليزي. هذا هو المقصود في الإعلانات وترجمة الإعلانات، وهذا كل ما يخص ترجمة الميديا بشكل عام، تمام؟ خلينا نرجع ل نرجع لموضوعنا. تيفيز، راديو، عندي documentaries, news and current affairs programs, interviews, investigative journalism. لو رحنا على التلفزيون العربية مثلا، شفنا التلفزيون العربية بس حتى انه نكون نوضح بس الفكرة حتى نشوف كيف بدنا نتعامل معاها، لانه ممكن انت تشتغل بكرة ان شاء الله مترجم في يعني قد تعمل إن شاء الله مترجم في محطة تلفزيونية. طيب بسم الله نعملها مشاركة بس حتى نوضح الفكرة، لأنه هذا الشيء يا جماعة بدنا إياه يكون براكتيكال أكثر، حتى إنه نشوف إحنا شو الشيء اللي بدنا نترجمه نشتغل عليه. طلع مثلا هون عندك هذا قناة العربية مثلا، عندك قناة العربية، شوف مثلا هذا الموقع هم الرسمي، في عندي قناة وفي عندي موقع الرسمي. الآن هاي الأخبار كلها عرضت على الموقع على القناة العربية. طلع هنا شوف اليوم العالم كله مشغول في تنصيب في مشاكل ترامب، الحج ترامب وعملية تنصيب بايدن، تمام، وشوفوا على الكورونا ما كورونا إلى آخره. فلاحظ انه هاي الاخبار كلياتها تم بثها على قناة العربية على القناة، فهاي القناة لها ويب سايت خاص فيها. يعني لو بتروح على اخبار ايش له علاقة في سوريا، شوفوا الاخبار مثلا الخليج العربي، العرب والعالم، سوريا، اليمن، مغرب عربي، مصر، امريكا، ايران، العراق الى اخره. العربية تي في، شوف هاي البث المباشر لهم مثلا بتلاقيه موجود على، شوفوا مثلا موجود على الويب سايت. يعني بس انه هذه لمحة بسيطة، انه ما بعرف هل انه عملنا شير ولا لا. صبايا معاي انتو؟ شفتوا الويب سايت تاع العربية؟ No doctor, I can't see it from my side. ثواني. طب احكوا يا جماعة الخير. هلا شايفينه؟ Sir, the chat is off again. No one can type. That's why. Yes, now we can. لا خلينا اعمل الشير بالله مره ثانيه رجاء، يعني تابعوا معي. هلا can you see it? Can you see that? Yes, we can. شايفين موقع العربيه؟ طيب هذا yes, الموقع المباشر. هذا الموقع اللي هو البث المباشر لهم، الويب سايت تبعهم. لاحظوا هنا هذا الموقع الاخباري لهم، لانه اجباري يعني كل صحيفه أو آسف كل وسيلة إعلام يجب أن يكون إلها ويب سايت إجباري، تمام. هنا مثلا زي ما حكينا اللي هو البث المباشر لهم، شوفوا حتى على الواتس على الويب سايت بتلاقي لهم بث مباشر لقناتهم، تمام. هذا اللي بدي أنا بس أوصله الفكرة، إنه هاي هي وسائل الإعلام
هذا الشيء اللي أنا بقصد فيه إنه اللهم صل على سيدنا محمد، إنه في عندي نوعية الأخبار والدوكيومنتاريز والنيوز والكرنتس بروجرامز والانترفيوز والانفستيجيتيف جورناليزم، كلياتها هذه بتلاقيها كلها موجودة على الويب سايت الخاص بهذه المؤسسة الإعلامية. أونلاين طبعاً هاي هي الأونلاين، كل شيء بده يكون موجود هنا. نيوز بلوجز، تويتر نيوز أبديت، جوجل نيوز، في عندك نيوز فيدز، يوتيوب نيوز فيديوز، نيوز ويب سايتس، مينستريم اند اوبتينيتيف سبيشالست نيوز. اف وي هاف ا نيو فيديو او ا نيو جيمز او ا نيو موفي، راح نشوف انه والله ذير ويل بي ا لوت اوف ادفرتايزمنتس اون ذا ويب سايتس اوف ذيز ماس ميديا شانلز. نيجي لنقطة مهمة جدا، انه هاو تو رايت ذا نيوز ريبورت. How to write the news reports? We have a method which is called inverted pyramid structure for news reports. Inverted pyramid structure for news reports. اللي هي طريقة الهرم المقلوب لكتابة الخبر. من اسم الهرم المقلوب إنه لاحظوا في القاعدة اللي هي the lead, the most important information. دائما الخبر يا جماعة, when we write the news report, we have to focus on the following. Who, what, when, where, why, how. شو المقصود فيها؟ Who is involved in the news. يعني جي نقول والله two young people were killed in a car accident in Sharjah today مثلا. Alright. Who, لما two people. But شو happened? No car accident. Where in Sharjah? When today? Why? Because of the fog, a foggy weather, مثلا. سبب. How? مثلا one of بعدين بيجي بعديها إنه والله one of the drivers he was surprised by the fog and suddenly he stops his car in front of the street in the middle of the street and as a result there will be a car accident and blah blah blah, you know. This is يعني what I mean by who, what, where, when, why, how. So this is the most important information that you should place at the beginning of your news report, right? Approximately 30 words, 1 to 2 thin paragraphs. Now the types of paragraphs or the way we write a paragraph in media on media in general is completely different from the way we write a paragraph in academic writing. In academic writing, if you remember, we said that, you know, your paragraph should consist of what? Of a topic sentence plus supporting details, primary supporting details, secondary supporting details, and so on. But in the news, no, we have one line, 1.5 line paragraph. 2 lines paragraph, 3 lines paragraph, all right? May include a hook, provocative quote, or questions. طبعا الخبر بده يكون له جاذبية. له جاذبية ونبدأ مباشرة في الخبر. مقتل شخصين في حادث سير على طريق كذا كذا في يوم كذا في مكان كذا. مثلا حصل إكس على جائزة الطالب المميز أو المدرس المميز في جامعة كذا كذا نتيجة لأبحاثه أو إلى آخره. هذا هو الخبر. خبر you should give me the most important information. What happened? حصل كذا, قتل كذا, صرع كذا. مثلا بتشوفوا الأخبار لو رحنا على, خلينا بس أعطيكم مثال هيك تطبيقي, مثال تطبيقي. خلينا نعمل شير بس أورجيكم هذا الشيء يعني كيف. خلينا نأخذ خبر. شوفوا بالله هذا الخبر مثلا, شايفين الصفحة هذه؟ شايفينها يا جماعة؟ شايفينها دكتور. طيب
لاحظوا الخبر فوق مثلا، ساعات تفصل الأمريكيين والعالم عن حفل تنصيب بايدن. هذا العنوان الرئيسي. العنوان الفرعي: بسبب جائحة كوفيد 19 يتوقع ألا تشهد مراسم التنصيب التي ستقام ظهر الأربعاء حضورا حاشدا. الآن الخبر، هذا الخبر: ساعات قليلة تفصل الأمريكيين والعالم عن حفل تنصيب جو بايدن رئيس الولايات المتحدة الأمريكية. لاحظنا هاي باراجراف. طيب هذا في الأكاديميك إنجليش، هذا الشيء ماله مرفوض الباراجراف هذه، صح؟ لاحظ أنه في الميديا أنه مالها مقبولة. ومن المنتظر أن يؤدي الرئيس الأمريكي المنتخب اليمين الدستورية في حفل التنصيب. حتى شوفوا العبارات: إذانا بتوليه رسميا مقاليد الحكم وبدء ولاية الرئاسي. لاحظوا الخبر الزبدة هنا: الرئاسية لأربع سنوات ليكون الرئيس 46 الولايات المتحدة. ومع أنه تمنى الآن معلومات اللي أقل أهمية، ومع أنه تمنى أخيرا حظا موفقا لبايدن في رسالة فيديو، فأن الرئيس دونالد ترامب لم يهنئ أبدا رئيس المنتخب، هو أمر غير مسبوق منذ 150 عاما، ولن يحضر حفل تنصيبه في واشنطن الأربعاء. لاحظ المعلومات اللي أقل أهمية بلشت: سيكون باراك أوباما وجورج بوش وبيل كلينتون في الصفوف الأمامية خلال حفل تنصيب الرئيس الديمقراطي المرتقب عند الساعة 12 بالتوقيت المحلي، وسط انتشار كثيف القوات الأمنية في العاصمة الفيدرالية. سيدخل هذا النهار كتب التاريخ في لحظة. المعلومات اللي أقل أهمية، الهرم المقلوب الأكثر أهمية، أقل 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 أهمية. سيدخل هذا النهار، يعني لاحظ بقدرش أنا أبدأ الخبر بهاي الشيء، هاي العبارة، أنه سيدخل هذا النهار كتب. شو أول شيء بدك تعطيني المعلومات الأساسية وبعدين تعطيني المعلومات اللي أقل أهمية، خصوصا بسبب وصول إمرأة إلى منصب الرئيس للمرة الأولى في تاريخ أكبر قوة في العالم. ستصبح كاميلا هاريس 56 أول عاما، أول امرأة سوداء من أصول هندية تتولى هذا المنصب. ولاحظ أن كل المعلومات اللي بدها تيجي بعديها بدها تكون مالها أقل أهمية فأقل أهمية وهكذا. طيب لو جينا لخبر هون، الأخبار شوفوا بالله، جينا لخبر آخر، خلينا نشوف الفيروس كورونا هذا مثلا. شوفوا بالله هذا العنوان: عشرات الإصابات بالصين. لاحظوا نقطتين، لاحظوا انها incomplete sentences. لاحظوا العناوين، وراح اجي احكي ان شاء الله عن مميزات العناوين بالصحافة، انها incomplete sentences. عشرات الإصابات بالصين وخبراء الصحة يبحثون في اصل كورونا، هذا العنوان الرئيسي. العنوان الفرعي: بكين اعترفت بانه كان من الممكن ان تفعل ما هو افضل بشان الوباء، الا انها دافعت بنفس الوقت عن طريقة تعاملها مع المرض. الآن بدأنا الخبر، شوفوا الهرم المقلوب كيف. The inverted pyramid. سجلت العاصمة الصينية بكين، شوفوا الخبر مين هو العاصمة الصينية بكين. وين متى؟ اليوم الأربعاء. وات؟ سبع إصابات مؤكدة بكورونا وسط استمرار بسبب واو ها واي أو هاو وسط استمرار تفشي الفيروس في شمال البلاد. بعدين أكمل: وسجلت مقاطعة جيلين 46 إصابة. لاحظ هو الخبر المعلومات الأساسية، ولاحظ الباراجراف قديش لو عديتم: 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 words. عندي one paragraph consists of 17 words. Is this acceptable in academic English? في الأكاديميك رايتنج، is this acceptable? No. لأنه وين التوبيك؟ وين السبورتنج ديتيلز؟ مش هيك؟ لاحظ. الحدودية مع روسيا 16 إصابة، فيما سجلت مقاطعة خبي المحيطة ببكين 16 إصابة. أعلنت الصين حتى الآن عن بلا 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 إلى آخره، وتأمل الصين في تطعيم. لاحظوا المعلومات المهمة الأقل أهمية ثم الأقل أهمية. إذن هذا هو المقصود ب طريقة الهرم المقلوب أو الهرم المعكوس في صياغة الأخبار. ليش أنا بعطيكم هذا الشيء يا جماعة؟ لأنه أنا بتوقع أنه مستقبلا البعض منكم بمشيئة الله رح يشتغل في محطة أنباء أو وكالة أنباء أو محطة تلفزيونية أو يعني صحيفة، أنه ترجم إلهم من اللغة العربية إلى اللغة الإنجليزية أو العكس. فيفترض أنه أنت كشخص يشتغل في مجال الترجمة الإعلامية يجب أن يكون لديك المعرفة
عن كيفية كتابة الخبر الصحفي، لأنه أنت آخر النهار بدك تصيغ الخبر ترجمه في اللغة الإنجليزية أو بدك تترجمه إلى اللغة العربية، وبدك تصيغه وبدك تبعثه لرئيس التحرير اللي بدوره بقوم في عملية رح نيجي نحكي عنه فيما بعد بسموه The Scissor. The Scissors. مدير التحرير السيزرز اللي هو المقص، لأنه مدير التحرير بيشوف في بعض معلومات أحياناً والله هذه ممكن يعني لا تتفق مع السياسة العامة للدولة نقطعها، هذه ممكن تسيء لشخصية معينة نقطعها، هذه ممكن أن تعمل بالذات في الارتيكلز أو في الكولومز أو في الإديتوريالز في الافتتاحيات أو في المقالات القراء. يا جماعة هذه بيكون في عليها رقابة، هذه مسؤولية رئيس التحرير قبل ما تنشر، ولهيك بسموه المقص، انه بتودي له مقال صفحتين اخر النهار بصفي منه نص صفحه، بقول لك يا عمي هذا بيعمل لنا مشكله مع الوزير الفلاني، هذا مشكله مع سياسه الدوله، هذا بيعمل لي كذا، هذا بيعمل لي كذا. فيعني هو اخر النهار هو اسمه المحرر المسؤول، المحرر المسؤول. طبعا زي ما حكيت يجب كمشتغل في الترجمه الاعلاميه يجب ان يكون لدي هذه المعلومات اللي تؤهلني للدخول إلى هذا السوق بمشيئة الله، لأن الهدف من هذا الكورس بغض النظر عن ما هو مذكور في وصف المساق، أنا باعتقادي أنه أنت بكرة هذا المساق راح يأهلك لدخول الترجمة الإعلامية بمشيئة الله. بعدين شفتوا the body, the crucial information, argument, controversy, story, issue, evidence, background, details, logic, etc. quotes, photos, videos and audio that support, dispute, expand the topic. وبدي تلاحظوا لي شغلة يا جماعة، انه الخبر مش فقط بس كلام، بيجي معاه صور. يعني اوضح بس الفكرة مرة اخرى، وهذا الشيء للمستقبل اللي بدي يكتب بحث بمشيئة الله ومهتم في الترجمة الاعلامية. اذا بتلاحظوا طلعوا على الصورة هنا، في عندي الخبر وفي عندي مدعم بايش؟ مدعم بصورة. لاحظوا الصورة هذه يا جماعة إلها رمزية، الصورة ما انوضعت عبثا. يجب أن نعلم شيء، أن الصور عندما توضع في الأخبار هي لا توضع عبثا، هي مرتبطة بجوهر الخبر، مرتبطة بجوهر الخبر. لاحظ أنه هنا رجل يخضع لفحص كورونا في الصين أرشيفية، إذا لاحظ حط الخبر وحط مباشرة الصورة المناسبة له. يجب أن تكون الصورة، قد تكون صورة أو صور، طلع هنا من حملة التطعيم في شنغهاي صورة أخرى، ليش؟ حتى يوضحوا أنه والله أنه بدأوا عملية حملة التطعيم وهذا الدليل. شوف هنا مثلا صورة أخرى، خبراء منظمة الصحة العالمية في ووهان، لأنه هنا بيحكي عن إيش؟ في سياق متصل خضع فريق خبراء منظمة الصحة العالمية للحجر الصحي في ووهان قبل بدء الزيارات الميدانية بهدف إلقاء الضوء، راح حط إيش؟ صورتهم هذولي الخبراء. هنا بلش حكى هنا تعمل الصين في تطعيم 50 مليون شخص ضد الفيروس إلى آخره، راح حط لنا صورة إيش؟ شخص عم بيطعم. فهمنا كيف لعبة الصحافة وكيف. طبعا أنت لما بدك تترجم بدك تحط الصور كما هي، أنت لما بودوا لك الخبر مع صوره بدك ترفق الخبر مع الصور يا جماعة الخير، لأنه في النسخة الإنجليزية بده يكون نفس الشيء. شوف مثلا لو أخذنا خبر آخر، خلينا نشوف مثلا هدوء حذر في دارفور مثلا، خلينا نشوف هون مثلا هدوء حذر في دارفور بعد اشتباكات خلفت 155 قتيل. لاحظ هذا الخبر، لاحظ أنه أعطاني صورة أرشيفية، هذه صورة من دارفور تمام، ولا صورة مسلحين. وشوفوا يا جماعة الخير احنا في الترجمه الاعلاميه او في الميديا ديسكورس ان جنرال، كل شيء في الصوره له رمزيه، كل شيء موجود في الصوره المرفقه له رمزيه. لاحظ انه في شخص هنا معاه سلاح، هذا عسكري تمام، ولاحظ انه السياره هذه محمله باغراض قد تكون يعني رحيل، هذا يدل يعني مرتبط بالخبر انه هذول المساكين اللي هم ضحايا الحروب. لاحظ هذول الناس اللي هم المدنيين، انه المتاثرين اللي هم المدنيين تمام. ولاحظ انه هاي قد تكون هاي مركز ايواء المدارس، مدارس البروج الثانويه، قد تكون هذه
مركز إيواء للاجئين. لاحظ أيضا هون بدي أحكي عن القوات الأمم المتحدة هذه، وأكدت وفرضت سلطات محلية في غرب دارفور حظر التجول. وصلت للولاية قوات من الخرطوم من ولايات دارفور الأخرى للسيطرة على الأوضاع. لاحظ صور أرشيفية حتى أكد لك أنه هذا الخبر والله صحيح. وهاي شوف هاي السيارة وهاي الجنود. هنا مثلا بقية الخبر، تمام؟ فهمنا يا جماعة هاي النقطة؟ إذا لاحظوا أنه الخبر مش بس فقط، الخبر مش بس فقط كتابة، الخبر لا قد يكون صور. وأحيانا بتلاقي بعض أخبار هي عبارة عن صور. لنفرض زلزال حدث في منطقة معينة، بحط لك الصور اللي خلفها هذا الزلزال. طوفان، الصور اللي خلفها هذا، صور الضحايا، البيوت المهدمة، الأشلاء مثلا، الأطفال، صور الطفل ميت تحت الأنقاض مثلا إلى آخره. أكيد يعني أنتم بتشوفوا بتلاقي أنه ما في كتابة، فقط في صور، فقط في صور. هذا الشيء بدخل فيه شيء احنا بنسميه سيميوتكس. سيميوتكس اللي هو علم الإشارة. علم الإشارة أنه هذه الصورة هي قصة. Pictures talks, a picture talks more than words. سمعتوا فيها هذه؟ الصورة تتحدث أكثر من الكلمة. الصورة تتحدث أكثر أو أبلغ من الكلمة. الصورة أبلغ من الكلمة. هل هذا الشيء صحيح؟ كثير بتشوفوا أنتم في الحروب وفي الكوارث إلى آخره، بلاقي بحط لك صور بدون تعبك، تلاقي كاتب لك من فوق بدون تعليق، صح؟ اتفرج شوف أنت الصور هذه، شوف الحرب هذه شو أثرت وعلى مين أثرت ومن هم ضحاياها وإلى آخره. فهذا المقصود يعني في الميديا. Detail or extra information here interesting or related items may include extra context in blogs, columns and other editorial. لاحظوا المعلومات الثانية. هلا اليوم في عند الخبر، اليوم خبر بايدن راح يتنصب كالرئيس 46 للولايات المتحدة الأمريكية. بكرة راح تشوف الصحف العربية كلها، افتح بكرة على الصحف رجاء، بكرة تفتحه على الخليج، على الاتحاد، على أي جريدة بدك إياها أنت، سواء في اللغة العربية أو في اللغة الإنجليزية، على الواشنطن بوست، على التليغراف، The Times إلى آخره. راح تلاقي أنه في كتاب بلش يحكوا ينتقدوا، مثلا في منهم ينتقدوا، في منهم يمتدحوا، في منهم يحللوا خطاب بايدن. حتلاقي في ناس يقولوا والله أنه ركز على قضية المهاجرين، ركز على قضية التمييز العنصري، ركز على قضية الوحدة. الآن شوف ترامب عمل مشاكل في الفترة الأخيرة، فالآن هو ركز على الوحدة إلى آخره. فحتلاقي ناس كثير في الإديتوريالز هذولي وفي الكولنز إنهم يكتبوا عن هاي الأمور. هاي الريفرنسز للي بحب إنه يستزيد. طيب هذه بالنسبة هذا السلايد. في شيء سلايد آخر راح أحكي عنه أنا، راح نحكي عن الميديا لانجوج. الميديا لانجوج طبعا فهمنا أنه والله due to the development of technology it has become an easy task for anyone in the world to listen or read the news from his laptop or mobile phone. هلا في بتنزل برنامج على تليفونك تجيك الأخبار لحظة بلحظة، شيك لحظة بلحظة تجيك الأخبار. The news services have become accessible and available 24/7. الآن بفتح على أي موقع بدي إياه بشوف الأخبار اللي أنا بدي إياها. As people can updated by news all the time. إذا كان في هناك حرب، في زلزال، في حادث معينة، حريق، شوفوا حريق بيروت مثلا اللي حدث قبل فترة، كانوا كل ساعة مثلا يجيبونا أبديت أنه عدد القتلى صار كذا، عدد الجرحى صار كذا، الانفجار سببه كذا، السيارات الإسعاف كانت كذا، الفلان مثلا كان كذا، تقصير إلى آخره. In addition, طبعا the language used in the media is simple and understood by all people whether they are educated or not. هذا الشيء we have to keep it in mind. And the language we use in the media must be
accessible for all the people. هلا اللي معاه دكتوراه واللي بفك الخط او بيقرا الخط بيقدر يفهم الشيء المكتوب في الخبر، لانه تتسم اللغه الاعلاميه بالبساطه وبالوضوح، بالبساطه وبالوضوح وبعيده عن التعقيد وعن التكلف اللغوي اللي هي الميتافوريكال اكسبريشنز. لاحظ اذا بدنا نحكي عن الايديتوريالز او الكولومز، طبعا كتاب الاعمده هذول ممكن انه يستخدم بعض العبارات اللي فيها ميتافوريكال اكسبريشنز وكذا، لانه هذا بخاطب جمهور محدد. الاخبار السياسيه، الاخبار الاقتصاديه مثلا بتشوف في بعض تيمز معينه خاطب الناس المهتمين في الاقتصاد. الرياضه مثلا بخاطب بسموها التيمز هذه او تيرمينولوجي. طبعا حكينا احنا عن الماس ميديا وحكينا عن الماس كوميونيكيشن، قلنا انه there are four types of media، حكينا عن newspapers والمجازينز والبرودكاست الى اخره، حكينا عن الميديا الماس ميديا اوتليتس، حكينا عن الميديا كومبانيز. في شيء بس بدي احكيه عن عن النظام الاعلامي. عندما نتحدث عن النظام الاعلامي يا جماعه والصحفي بشكل خاص وتأثيرهما على الترجمة الإعلامية، فأننا نشير إلى خمسة أبعاد أساسية لمفهوم النظام الإعلامي. طبعا هناك خمسة أبعاد تؤثر في الترجمة الإعلامية وتؤثر في الإعلام، في النظام الإعلامي بشكل عام. أولا اللي هي الفلسفة الإعلامية Communication Philosophy التي يقوم عليها النظام الإعلامي، وهي مجموعة من المبادئ والأسس الفكرية التي تحكم النظام وتؤثر في اختيار المواد المترجمة. الآن كل محطة صحفية أو كل قناة صحفية أو مجلة أو صحيفة إلى آخره لها توجهات فكرية معينة وآراء عقائدية معينة. في بعض منها بتصدر عن أحزاب سياسية معينة، قد تكون دينية أو سياسية أو فكرية إلى آخره. طبعاً الوسائل الإعلام يا جماعة يجب أن تعبر عن الوسائل الإعلام نوعين، في وسائل الإعلام الحكومية وفي وسائل الإعلام الخاصة. الوسائل الإعلام الحكومية هي تنطق بلسان الدولة، تنطق بلسان الدولة، هي وسائل إعلام صممت ودعمت ومولت من قبل الحكومة كتكون حتى تكون لسانها الذي ينطق. نيجي مثلا في عندنا تلفزيون الشارقة، في عندنا تلفزيون أبوظبي، تلفزيون دبي، هاي بسموها القناة الرسمية أو بسموه التلفزيون الرسمي. في عندك الصحف الرسمية، هذه الصحف اللي هي بتدعمها وبتمولها اللي هي الدولة، تمام؟ في عندي القنوات الخاصة، في عندي القنوات الخاصة طبعا هذه تابعة لشركات إعلامية معينة إلى توجهات فكرية معينة، طبعا تتماشى مع السياسة العامة للدولة ومع العادات والتقاليد والقوانين والدستور اللي موجود في الدولة، تمام؟ يعني أنت في بلد إسلامي يجب أن تحترم الإسلام، في دولة عربية يجب أن تحترم العادات والتقاليد إلى آخره. لكن أنت عندك فكر سياسي معين، أوكي، بس هذا الفكر يجب ألا يتعارض مع السياسة الإعلامية العامة للدولة، الدستور العام للدولة والقوانين والنظام الأخلاقي أو العادات والتقاليد بشكل عام. السياسات الإعلامية التي توضع لتوجيه نظام الاتصال وهي البرامج التطبيقية للفلسفة الإعلامية. يعني مثلا إذا رحت على أي قناة راح تلاقي لها رؤية وإلى أهداف، لها رؤية وإلى أهداف لفلسفتها الإعلامية، إنه هدفنا مثلا الحقيقة، توضيع الحقيقة للناس إلى آخره. الإطار القانوني طبعا الذي يترجم الفلسفة الإعلامية إلى تشريعات تحكم عمل المؤسسات الإعلامية وتنظم نشر المواد الإعلامية المترجمة. إذن أي صحيفة راح تجد عندها نظام داخلي، عندها تشريعات ونظم تحكم عملها، تحكم المواد التي ستنشر، تحكم المواد المترجمة. احنا مثلا تعرفوا في بلاد عربية وإسلامية ما بصير اروح اترجم شيء
يعني يتنافى مع الأخلاق أو الأعراف الموجودة مثلا في المجتمع الإماراتي. تمام، هذا شيء مرفوض، راح بالتالي راح يكون في مساءلة قانونية عليك أنت كمترجم. تمام، طبعا شوفوا احنا كمترجم، أنت لما تشتغل في مجال الترجمة الإعلامية بمشيئة الله، أكيد أنه المحرر لما بده يودي لك عمل حتى تقوم أنت بترجمته بده يكون ضمن الإطار القانوني، لأنه إذا كان ضمن الإطار الغير قانوني هو راح يمنعك، راح يقول لك يا حبيبنا الله يرضى عليك هاي الخبر اللي بدك تترجمه أو المقال أو الكذا راح يعمل لنا مصيبة، فالله يرضى عليك فكنا منه. تمام، البنية الاتصالية الأساسية هي الكوميونيكيشن انفراستراكشر، طبعا هي تشمل مستوى تكنولوجيا الاتصال، الكوادر البشرية المتاحة، الإمكانيات المادية. طبعا انت لما بتحكي عن قناة تلفزيونية مثلا مثل العربية، خلينا ناخذ العربية او العربية الحدث مثلا، لاحظ كم مراسل عندهم، كم موظف عندهم، كم مترجم عندهم، شوف الآلات اللي تستخدم، قديش بيدفعوا للقمر الصناعي هذا مشان يبثوا من خلاله. قضية مش سهلة يا جماعة الخير، شوف الكوادر البشرية عندهم يعني قديش مدربة، وقديش لازم تكون مدربة ومؤهلة، لأنه أنت هذا يعني أنت كصحفي مثلا تمثل أنت الصورة أو الواجهة لهاي القناة. في الممارسات الإعلامية في الواقع الفعلي، طبعا هناك تصنيفات خاصة زي ما حكينا بالأنظمة الاتصالية، التصنيفات هذه قد تكون إعلام حكومي سبوردنت بيسموه، أو قد يكون إعلام غير حكومي اللي هو الإعلام الخاص وهذا غير تابع للحكومة طبعا. ولاحظوا ومن خلال هذا التقسيم تتغير أسس الترجمة وفقا لمدى تبعية النظام للحكومة، لأن إذا النظام الإعلامي هذا الصحيفة أو التلفزيون أو كذا تابع على الدولة، أكيد طبيعة الأخبار بدها تختلف. إذا غير تابع على الدولة مثلا اللي هو الإعلام الخاص، بتشوفوا أنتوا في بعض الدول بتلاقي في عندنا اليسار واليمين، اليسار هذول دائما معارضين للحكومة وسياسات الحكومة إلى آخره، وبتلاقي أحيانا إلهم محطات تلفزيون أو إلهم صحف تنطق في اسمهم. فهذا أكيد يعني في اليسار بده يترجم مواد تنتقد سياسة الحكومة، اليمين لا بده يترجم مواد تدعم سياسة الحكومة. طبعا التصنيف على أساس هذه الخصائص، على أساس خصائص الجماهير التي يتجه إليها الإعلام بالرسالة، أهمها تصنيف الباحثين ميرل وليوشتاين، وقسمها من خلال النظام الإعلامي إلى إعلام الصفوة، إعلام جماهيري، وفي عندي إعلام متخصص. إعلام متخصص يعني مثلا بتشوفوا في برامج فتاوى على الهواء، هذا متخصص بالفتاوى. في عندي الأطباء مثلا برنامج طبي، طبيبك مثلا أو الأطباء السبعة أو إلى آخره. في عندك مطبخ رؤية مثلا، قناة رؤية قناة أردنية، مطبخ خاص في الطبخ هذا مثلا، هذا لاحظوا متخصص. الإعلام أصبح الآن متخصص. في عندك إعلانات، في عندك يعني كثير. التصنيف وفقا لتفسيرات سبيرت وبيترسون وشرام، فسروا من خلاله التطور الأنظمة الإعلامية في العالم وفقا لأربع نظريات، في نظرية الحرية، نظرية المسؤولية الاجتماعية، نظرية التسلطية، النظرية السوفيتية إلى آخره. أنت مش مطلوب منك يعني، بس أنت مطلوب منك تفهم إنه في عندي نوعين من الإعلام، في إعلام حكومي في إعلام غير حكومي. تمام، في عندي أبعاد أساسية لأنظمة الإعلام اللي بدك تفهم أنت كمترجم، إنه والله في المشتغل بالاتصال اللي هو القائم بالاتصال من حيث التدريب والمستوى المهني والأكاديمي، ضوابط السلوك المهني، حماية الإعلاميين إلى آخره. في الرسالة الإعلامية هذه مدى ارتباطها بمتغيرات النظام بالأوضاع المجتمعية، النشاط الإعلامي نفسه من حيث التشريعات، كيفية تمويل عملية إنشاء وتشغيل مرافق الإعلام المختلفة وشكل إدارات الاقتصادية، أشكال التخطيط، متابعة، تنسيق، مدى التعاون إلى آخره، المستقبل أو الجمهور الأودينس، مدى المشاركة في العملية الاتصالية، وقياس اللي هو رجع الصدى الفيدباك حكينا عنه قبل شوي. يعني هذه أتوقع أنها مقدمة general overview about media in general.
والمحاضرة القادمة بمشيئة الله راح نبدأ في البراكتيكال سايد. أنت مش مطلوب منك الثيوريتيكال بارت هذا في الاختبارات، أنت مطلوب منك اللي هو البراكتيكال سايد. الهدف أنه أنا يعني تناولت هذه الأفكار أو طرحت هذه الأفكار حتى يكون عندنا إحنا كمترجمين صحفيين فكرة عن شو هو النظام الإعلامي، شو هو الخصائص اللغة الإعلامية، ورح نحكي مستقبلا بمشيئة الله نشوف أنه عن مشاكل اللغة الإعلامية وهكذا. لأنه أحيانا بتلاقي رح أرفع لكم إن شاء الله فايل بعض الأخطاء اللي بقع فيها المترجمين حتى في العربي، يعني لو بترجم العربي بكتب كذا والصحيح أن يكتب كذا وكذا، راح أرفع لكم إياه إن شاء الله على البلاكبورد. Any questions, any comments؟ حدا عنده سؤال يا جماعة؟ حدا عنده أي استفسار؟ All clear sir. All clear. إذن فهمنا شو المقصود في النظام الإعلامي، فهمنا شو هي أنواع الإعلام. Have you got the idea؟ Okay. Any questions, any comment؟ حدا عنده سؤال يا جماعة، استفسار؟ No, thank you, doctor. يعطيكم العافية. ونراكم إن شاء الله الأسبوع القادم. Have a nice weekend. الأسبوع القادم إن شاء الله رح نحكي عن التاسك اللي أعطيتكم إياه المرة الماضية، رفعته أنا قلت لكم ترجموا، رح نبدأ فيه إن شاء الله المحاضرة القادمة بمشيئة الله. Alright. التاسك اللي هو ترجمة عن تاسك 1 اللي هو COVID-19 how safe is it to travel on school buses in Dubai. تمام؟ كل شافوا هذا؟ الكل شافوا يا جماعة؟ طلابنا حبايبنا؟ Yes it's there. معنا؟ Yes it's there. Yeah, شفتوا؟ شفتوا يعني نزلتوا؟ ترجموا و we will discuss it إن شاء الله next time. Enjoy the rest of your day.